الا وانتم مسلمون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قبول ڪيريو جو ڳوٺ ۽ اڄوڪو هي پروگرام صبح کان وٺي جاري آهي ۽ مون کي پورو اندازو آهي ته اسان جا دوست ڪافي ٿڪجي چڪا هوندا، ڇو ته صبح جو ڏهين بجي کان وٺي هي پروگرام جاري آهي. پر محدود وقت جي اندر الله تعالي جي توفيق سان آئون توهان جي سامهون ڪجهه گذارشات پيش ڪرڻ چاهيان ٿو. دوستو! اسان مان جيڪو به ماڻهو دنيا ۾ آيو آهي، ان کي هڪ ڏينهن ضرور مرڻو آهي. هڪ ذات آهي جنهن تي موت نه ايندو، اهو اسان جو خالق، مالڪ ۽ پروردگار آهي. باقي هر انسان ان تي موت اچڻو آهي. ڪڏهن ايندو؟ اها ڄاڻ به الله کان سواء ڪنهن کي ڪونهي. حتيٰ ڪه اهو ملائڪ جيڪو روح قبض ڪري ٿو، ان کي به اڳ ۾ خبر ڪونه هوندي آهي. جڏهن الله جي طرفان ان کي حڪم ٿيندو آهي ته اسان مان ڪنهن کي به خبر ناهي ته موت ڪڏهن ايندو، پر هڪ ڳالهه يقيني آهي ته ايندو ضرور. هاڻي ڇا ڪجي؟ بقايا زندگي ڪيئن گذارجي؟ الله تعالي قرآن ڪريم ۾ اسان کي ان جي لاء رهنمائي فرمائي آهي. فرمايائين ان تجتنبوا ڪبائر ما تنهون عنه، اهي گناهه جيڪي وڏا آهن، ڪبيرا آهن، جن کان توهان کي روڪيو ويو آهي، جيڪڏهن توهان انهن کان بچندؤ، وڏن وڏن گناهن کان، نڪفر عنڪم سيئاتڪم، اسين توهان کان توهان جا ٻيا جيڪي گناهه آهن ننڍا، سي درگذر ڪري ڇڏينداسون، ميٽي ڇڏينداسون. وندخلڪم مدخلا ڪريما، ۽ توهان کي عزت واري جاء يعني جنت ۾ داخل ڪنداسون. پر شرط ڪهڙو آهي ته وڏن وڏن گناهن کان بچو، ڪوشش ته ڪريو ته ننڍڙا گناهه به نه ٿين، پر انسان هجڻ جي ناتي ٿي به ويا ته الله تعاليٰ فرمائي ٿو اسين توهان کان درگذر ڪري ڇڏينداسون. انسان توبه ڪندو آهي، گناهه معاف ٿيندا آهن، نيڪيون ڪندو آهي، گناهه معاف ٿيندا آهن، پر وڏن گناهن لاء شرط آهي ته توبه ڪري. ننڍا گناهه نيڪي سان به معاف ٿي ويندا آهن. وڏن گناهن جي لاء شرط آهي ته مرڻ کان اڳ ۾ سچي توبه ڪري. هاڻ وڏا گناهه ڪهڙا آهن؟ امام ذهبي پنهنجي ڪتاب جي اندر 70 ڳڻيا آهن، پر ابن حجر هيثمي چوي ٿو پنهنجي ڪتاب جي اندر ته بعض علماء جي نزديڪ اهي 700 گناهه آهن. بلڪه سيدنا عبدالله بن عباس جو قول آهي، چوي ٿو لا ڪبيرت مع الاستغفار ولا صغيرت مع الاصرار. چوي ٿو جيڪڏهن توهان توبه ڪريو استغفار ڪريو ته گناهه وڏو ڪونه رهندو. الله معاف ڪرڻ تي قادر آهي. توهان جيڪڏهن استغفار ڪيو توبه ڪيو، پر جيڪڏهن توهان لڳاتار گناهه ڪندا وڃو، ڳنڍ ڏئي بيهي رهيو، پير ٻڌي ان تي بيهي وڃو ته ننڍڙا گناهه به وڏا آهن. بالفرض معاف ڪجو هڪڙو ماڻهو روز ڏاڙهي ڪوڙي ٿو، اهو ننڍڙو گناهه ڪونهي، ڇو ته لڳاتار ڪري پيو. اهو گناهه گناهه ڪبيره ٿي ويندو. جيڪو به گناهه لڳاتار ڪيو وڃي، روز ڪيو وڃي، ياد رکي ڇڏيو اهو ننڍڙو گناهه ڪونهي، اهو وڏو گناهه آهي. ۽ الله جي پياري پيغمبر هڪڙي حديث ۾ جيڪا صحيح بخاري صحيح مسلم جي اندر موجود آهي، آئون محدود ٽائيم جي اندر ڪوشش ڪندس ته پوري حديث جا نقطا بيان ڪري وڃان. پاڻ سڳورن ست وڏا گناهه ڄاڻايا آهن. پاڻ فرمائن ٿا، اجتنبوا السبع الموبقات، ستن گناهن کان بچو. اهي گناهه ڪهڙا؟ جيڪي هلاڪ ڪرڻ وارا آهن، تباهه ڪرڻ وارا آهن. معنيٰ انسان کي جهنم رسيد ڪرڻ وارا آهن، اهي ست گناهه الله جو پيغمبر فرمائي ٿو، انهن ستن گناهن کان توهين بچو. اهي ست گناهه ڪهڙا آهن؟ پهريون گناهه جيڪو هن ڪائنات جي اندر سڀ کان وڏو گناهه آهي، الله جي پياري پيغمبر فرمايو، الشرڪ بالله، الله سان ڪنهن کي شريڪ ڪرڻ. اهو سڀ کان وڏو گناهه آهي ۽ انهي گناهه جو مرتڪب جيڪڏهن بنا توبه جي مري ويو جهنم رسيد ٿيندو، ڪڏهن جنت ۾ ڪونه ويندو، جيتوڻيڪ هر سال حج به ڪري، عمرا به ڪري، نمازون پڙهي، روزا رکي، حج ڪري، زڪوات ڏي، نيڪي جا ڪم ڪري، سڀ جا سڀ عمل تباهه آهن جيڪڏهن شرڪ اچي ويو. الله جي نبي 18 نالا، الله تعالي 18 نالا ورتا سوره انعام جي اندر. ۽ اها به ڳالهه ذهن ۾ رکو قرآن ۾ پيغمبرن جا نالا آيا آهن 25. هونء ته الله هر قوم جي اندر پيغمبر موڪليو پر نالا 25 آهن. 25 منجهان 18 نالا الله سوره انعام جي اندر هڪ ٻئي پويان ورتا آهن. ۽ بعد ۾ ڇا فرمايائين؟ ولو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون، جيڪڏهن پيغمبر به شرڪ ڪن ها انهن جا عمل تباهه ۽ برباد ٿي وڃن ها. معنيٰ شرڪ ايڏو خطرناڪ گناهه آهي جو پيغمبر کان به جيڪڏهن سرزد ٿي وڃي ان جا عمل چٽ ٿي ويندا آهن. ته پاڻ جا بچندا؟ وئي چيڪ ڪريون هن دور جي اندر مسلمانن جو وڏو تعداد شرڪ ۾ غرق آهي. شرڪ جو سڀ کان وڏو قسم قبر پرستي آهي، درگاهه پرستي آهي، جيڪا اسان جي ملڪ جي اندر عام جام آهي. هر شهر جي اندر درگاهه آهي جتي ماڻهو اچي شرڪ ڪن ٿا، شرڪيا عمل ان جو ارتڪاب ڪن ٿا. ڪهڙا عمل؟ قبر واري کان دعا گهرن ٿا. الدعاء هو العباده، دعا عين عبادت آ. الله کان سواء ڪنهن کان دعا ناهي گهرڻي. هي قبر واري کان دعا گهري ٿو، گويا ان قبر واري کي خدا بنائي چڪو آهي، اله بنائي چڪو آهي، معبود بنائي چڪو آهي. پهرين ته ٻڌندو ڇا؟ هو ته مري چڪو، ڇا تنهنجي پڪار ٻڌندو؟ دل جا خيالات ڇا ڄاڻي ٿو؟ گونگو وڃي، ڇا قبر واري کي خبر پوندي ته گونگي جي دل ۾ ڪهڙا خيالات آهن؟ الله جا ٻانهو صرف اسان جو پروردگار آهي جيڪو دلين جا حال ڄاڻي ٿو. ان کان ئي دعا گهربي. آئون توهان کي چئلينج ڪريان ٿو، جيڪي اهي اهل بدعت ۽ اهل شرڪ آهن، مون کي قرآن ۾ هڪڙي آيت ڏيکاريو جنهن ۾ الله چيو هجي ته الله کان سواء ڪنهن ٻئي کان دعا گهرو. آهي پوري قرآن ۾؟ سوره مؤمن جي اندر فرمايائين ادعوني استجب لڪم، مون کان دعائون گهرو توهان جون دعائون قبول ڪندس. سوره البقره ۾ فرمايائين واذا سالک عبادي عني فاني قريب، پيغمبر توکان منهنجا ٻانها منهنجي باري ۾ پڇن ٿا انهن کي چئو ته آئون ويجهو آهيان، مون کان دعائون گهرن. قرآن ۾ الله ڪٿي ڪونه چيو آهي ته مون کي ڇڏي ڪنهن ٻئي کان دعا گهرو. الله اڪبر، اهو شرڪ به ڪيو وڃي ٿو، جانور ذبح ڪيا وڃن ٿا. ڏٺو آهي نه احمد راجي جي درگاهه تي پاڏا ڪٺا ويندا آهن، سمن شاهه تي ڪڪڙ، اهو عين شرڪ آهي. قرباني يا جانور ذبح ڪرڻ عبادت آهي. سوره انعام آخري رڪوع ڇا فرمايائين؟ قل اي پيغمبر تون چئو، ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين. پيغمبر ان ڳالهه جو اعلان ڪر ته منهنجي نماز، منهنجي قرباني، منهنجو جيئڻ ۽ منهنجو مرڻ ان الله جي لاء آهي جيڪو رب العالمين آهي. قرباني الله جي نالي ٿيندي. حتيٰ ڪه الله جي نبي فرمايو، من ذبح لغير الله، جيڪو الله کان سواء ڪنهن ٻئي جي لاء جانور ذبح ڪري ٿو ان تي الله جي لعنت آهي. صحيح مسلم جي روايت، راوي سيدنا علي بن ابي طالب، لعن الله من ذبح لغير الله. حتيٰ ڪه هڪڙو نقطو ٻيو به ذهن ۾ ويهاريو، جنهن جاء تي الله کان سواء ڪنهن ٻئي جي عبادت ٿيندڙ هجي، اتي رب جي عبادت به ڪونه ڪئي ويندي. جنهن جاء تي شرڪيا ڪم ٿيندڙ هجن، اتي الله جي نالي قرباني به ڪونه ٿيندي. دليل، پاڻ سڳورا ويٺا آهن. سنن ابي دائود، هڪڙو ماڻهو هلي آيو، چوڻ لڳو الله جا رسول! مون هڪڙي باس باسي هئي ۽ باس باسڻ به عبادت آهي. باس باسڻ، نذر مڃڻ، اها به عبادت آهي. ماڻهو باس باسيندو آهي نه، منهنجا پروردگار فلاڻو ڪم ٿي ويو، آئون چار رڪعت نفل پڙهندس، نفلي روزو رکندس، حج ڪندس، عمرو ڪندس، ڪنهن نيڪي جي ڪم ۾ تعاون ڪندس. اها باس آهي. باس باسڻ کان پوء ان کي پورو ڪرڻ لازم آهي. هن باس باسي ته آئون اٺ نهر ڪندس، ذبح ڪندس، پر بوانا جي مقام تي، بوانا هڪڙي جڳهه هئي مڪي جي ڀرسان، ان جاء تي اٺ نهر ڪندس. هلي آيو الله جي رسول وٽ. هاڻي هتي هڪڙو سوال آهي. هڪڙو ماڻهو چوي ٿو ته آئون الله ڪارڻ اٺ نهر ڪريان ٿو، پاڻ سڳورا فورن چون ها نه، وڃي ڪر. اعتراض جي ڪهڙي ڳالهه آهي؟ الله جي نالي ڪرڻ پيو چاهين، وڃي قرباني ڪر. پيغمبر يڪدم حڪم ڪونه ڏنو. خبر آهي ڇو؟ ان ۾ هڪڙو نقطو آهي. ان ماڻهو چيو ته آئون بوانا جي جاء تي قرباني ڪرڻ چاهيان ٿو جانور جي. الله جي رسول فوراً محسوس ڪيو ڪا ته ڳالهه آهي. هي پنهنجي گهر ڪونه ٿو ڪري، پنهنجي جاء تي ڪونه ٿو ڪري، بوانا ڇو ٿو وڃي؟ پاڻ ان ماڻهو کي ڇڏي صحابه کان سوال ڪن ٿا وضاحت جي لاء. پاڻ صحابه کان پڇن ٿا، مون کي ٻڌايو ڇا ان ئي جاء تي جاهليت جي دور ۾ ڪو ميلو لڳندو هو؟ صحابه چيو نه. الله جا رسول نه. اتي هڪڙو نقطو آهي. جيڪڏهن صحابه چون ها ته سائين ميلو لڳندڙ هو، پاڻ سڳورا قرباني جي اجازت ڪونه ڏيندا، منع ڪري ڇڏيندا. جيڪڏهن شرڪيا ڪم ٿيندڙ هجي ها، اهي ميلا به شرڪيا ڪم آهن نه. بعض اوقات اسان جا اهل حديث وڃي دڪان لڳائيندا آهن. ان پئسن کان تون اهي ئي چڱو آهين. اهو تعاون آهي شرڪ ۾. الله قرآن ۾ ڇا فرمايو؟ ولا تعاونوا علي الاثم والعدوان. گناهه جي ڪمن ۾، زيادتي جي ڪمن ۾ هڪ ٻئي سان تعاون نه ڪريو. شرڪ کان مٿي ڪو گناهه آهي؟ تنهنجي وڃڻ سان ڇا ٿيندو؟ ٻه ٽي ماڻهو ٻيا به ايندا نه، هٿي ملندي نه ڪاروبار کي، ۽ توکي ڏسي ڪيترا گمراهه ٿيندا ته يار اهل حديث جو ماڻهو ميلي تي ويٺو آهي، معنيٰ اهو ڪم چڱو آهي، معنيٰ اهو ڪم به جائز آهي. تو ٻين کي به گمراهه ڪيو چند ٽڪن جي ڪري. ميلي تي ڪاروبار ڪرڻ حرام آهي. ڇو ته شرڪ عمل اتي ٿين ٿا، ڪا اهڙي درگاهه ڪونهي جتي شرڪ نه ٿيندڙ هجي. ها اهڙو ڪو ميلو، تجارتي ميلا ٿيندا آهن، جيئن الله جي رسول جي زماني ۾ ٽي ميلا مشهور هئا، عڪاظ، مجنه، ذوالمجاز، ٽي ميلا لڳندا هئا، تجارتي ميلا هئا. معنيٰ هڪڙي قسم جون منڊيون هيون، جي پڙي لڳندي آهي، جتي درگاهه ڪونهي. اهڙي قسم جو ميلو جتي درگاهه ڪونهي، محض ڪاروبار آهي، اتي وڃي سگهو ٿا. پر جتي درگاهه تي لڳي ٿو، معنيٰ اتي وڃڻ ان درگاهه پرستي کي هٿي ڏيڻ. صحابي چيو سائين ٻين سي ميلو به ڪونه لڳندو. وري پاڻ پڇن ٿا ڇا اتي ڪڏهن ڪنهن بت جي پوڄا ٿيندي هئي؟ صحابه چيو نه. جيڪڏهن چون ها ها. ته الله جو رسول قرباني جي اجازت ڪونه ڏئي ها. ڏسو پوائنٽ آ. جيڪڏهن چون ها ته هائو بت جي پوڄا ٿيندڙ هئي پاڻ اجازت ڪونه ڏيندا ها. پر جڏهن صحابه چيو الله جي رسول نه ڪڏهن ميلو اتي لڳو نه ڪڏهن بت جي پوڄا ٿي، پاڻ فرمائيندا اوف بنذرک هاڻي وڃي پنهنجي باس پوري ڪر. هي نقطو آهي. قرباني صرف الله جي نالي ٿيندي. نذر و نياز الله جي نالي. اهي جيڪو جملا اسان وٽ عام آهن نه، نذر الله نياز حسين، نياز به الله جي نالي. هو شاهه صاحب هڪڙو عظيم جملو چوندو هو ته نياز صرف ان جي نالي ڪيو ويندو جيڪو بي نياز آهي. ۽ بي نياز ڪير آهي؟ الله کان سواء ڪو بي نياز آهي؟ آهي ڪو ڪائنات ۾؟ الله الصمد، الله بي نياز آهي، نياز ٿيندو بي نياز جي نالي. اسين سڀ نياز مند آهيون، سيدنا حسين به نياز مند هو. شرڪ جو طريقو آهي. اڃا توهان ڏسو اهڙا شرڪ به آهن جن کي بعض علماء شرڪ اصغر چيو آهي، پر آهن اهي به شرڪ. سوڻ ڪرڻ، گهران نڪتو آهي، ڪنهن تي نظر پئجي وئي، منهنجو ڪم ڪونه ٿيندو. يا گهر تي ڪو پکي اچي ويٺو آهي، پڪ ماڻهو مرندو. يا فلاڻو ڏينهن انهي ڏينهن اتر مون کي سفر ڪونهي ڪرڻو. يا رستي تان ڪا ٻلي لنگهي وئي، منهنجو ڪم ڪونه ٿيندو. اهي سڀ سوڻ آهن جيڪي اسلام چئي ٿو شرڪ آهن. مؤمن الله تي توڪل ڪندو آهي، ڀروسو. پکي اچي ويٺو ته ڇا ٿيندو؟ ڇا ٿيندو مون کي ٻڌايو؟ عبدالله بن عباس رضي الله عنهما هڪڙي ماڻهو سان گڏ وڃي پيو. تيستائين اوچتو وڻن منجهان هڪڙو پکي اڏامي ساڄي طرف روانو ٿيو. ان همراهه چيو، خير خير! ڀلائي آ ڀلائي آ! عبدالله بن عباس چيو، لا خير ولا شر! نڪي خير آ نڪي شر آ، پکي جي مرضي جيڏانهن وڃي. انهي ۾ شر ۽ خير ڪٿان آيو؟ ته پکي ساڄي طرف وڃي ته خير آ، کاٻي طرف وڃي ته شر آهي. فوراً صحابي رد ڪيو. ان ۾ نقطو ڪهڙو آ؟ ياد رکي ڇڏيو، جڏهن به ڪنهن ماڻهو کي شرڪيا عمل ڪندي ڏسو، ماٺ ڪري نه ويهو، سمجهايو ان کي. ته بابا هي ڪم شرڪ جو آهي. ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آهي هڪڙا ماڻهو پن تي توهان ٽيندا آهن، محسوس ٿيندو آهي ته غريب آهي، پر ڌاڳو ٻڌو پيا سمجهايو بابا لاء منهنجو پنهنجو تجربو آهي، ڪيترن ماڻهن چوڻ تي لائي ڇڏيو آهي، پيرن منجهان ڪڙا لائي ڇڏيائون. مالي مدد ڪريو ٿا ته حق به پهچايو. هو جاهل آهي، توهان جو فرض آهي ان تائين حق پهچائڻ ته بابا هي ڪم شرڪ آهي. الله جي نبي فرمايو، من تعلق تميمة فقد اشرڪ، جي تعويذ لٽڪايو ان شرڪ ڪيو. بعض علماء قرآن جي تعويذ کي جائز چيو آهي، پر ان جي باري ۾ به الله جي رسول کان ڪا حديث ڪونهي، ڪنهن صحابي کان صحيح سند سان روايت ڪونهي ۽ ڪيتريون شيون آهن جيڪي دلالت ڪن ٿيون ته قرآن جو تعويذ ٻڌڻ به صحيح نه آهي. قرآن ٻڌو پيو آهي تون پيشاب پيو ڪرين، قرآن ٻڌو پيو آهي تون قضاء حاجت پيو ڪرين، بعض اوقات قرآن ٻڌو پيو آهي گهر واري سان بستري پيو ڪرين، قرآن ٻڌو پيو آهي ڪوڙ پيو ڳالهائين، قرآن ٻڌو پيو آهي گارگند پيو ڪرين. ڇا قرآن ڪريم ان ڪم لاء آيو آهي؟ قرآن آيو آهي ته پڙهون، سمجهون، ان مطابق پنهنجو عقيدو عمل بنايون. ٻڌڻ جي لاء ڪونه آيو آهي. ها دم ڪري سگهي ٿو، ڦيڻو رکي سگهي ٿو، اهو به شرڪ آهي. اهڙي طريقي سان ڏسو الله جي نبي فرمايو وهم پرستي به شرڪ آهي. بعض اوقات وهم پرستي به ڪرڻ، ماڻهو زماني ۾ چوندا ها بابا چٻرو جيڪو منحوس پکي آهي، الله جي نبي فرمايو ولا هام، چٻري جي نحوست ڪا شيء ڪونهي، چٻرو منحوس پکي ڪونهي، سفر خراب مهينو ڪونهي. ماڻهو چوندا آهن سفر ۾ نه شادي ڪجي نه ڪاروبار نه سفر. الله جي نبي فرمايو سفر جي نحوست ڪا شيء ڪونهي، چٻري جي نحوست ڪا شيء ڪونهي، جڏهن پيارو پيغمبر چوي پيو ان جي ڪا حقيقت ڪونهي، ان کان پوء به تون چوين ته سفر جو مهينو خراب آهي يا چٻرو منحوس پکي آهي، معنيٰ تنهنجو پياري پيغمبر تي ايمان صحيح ناهي. صحيح ايمان ڪونهي پيغمبر تي. جڏهن الله جو نبي چوي پيو اڃا به تون شڪ ڪرين پيو. ڏسو هڪڙو ٻيو قسم آهي شرڪ جو، علماء ان کي به شرڪ اصغر چيو آهي، الله کان سواء ڪنهن ٻئي جو قسم کڻڻ. من حلف بغير الله فقد اشرڪ، پاڻ فرمائن ٿا جي الله کان سواء ڪنهن ٻئي جو قسم کنيو تحقيق ان شرڪ ڪيو. اڄ ڪو چيو عباس جو قسم، ڪو چيو سائين جو قسم، ڪو چيو صبح جو قسم، ڪو چيو کير جو قسم، اهي سڀ غير الله جا قسم آهن، سڀ ناجائز آهن. قسم صرف الله تعالي جو کڻڻو آهي. ها بعض اوقات ماڻهو قرآن ڪريم جو قسم کڻي ويندا آهن. قرآن ڪريم جو قسم کڻڻ جائز آهي، ڇو قرآن غير الله ڪونهي. قرآن ڪريم غير الله ڪونهي، قرآن الله جو ڪلام آهي ۽ الله جو ڪلام الله جي صفت آهي. الله جي صفت جو قسم کڻڻ جائز آهي، تنهن جي ڪري قرآن جو قسم جائز آهي، ليڪن ڪنهن مخلوق جو قسم کڻڻ ناجائز ۽ حرام آهي. پهريون گناهه وڏو موضوع آهي. الله جي نبي ٻئي نمبر تي فرمايو والسحر، جادو، جادو گناهه ڪبير آهي. هاڻي توهان سوال ڪري سگهو ٿا سائين ڀلا جادو ان جو اثر ٿيندو آهي؟ جادو جي ڪا حقيقت آهي؟ قرآن حديث مان ثبوت ملي ٿو جادو جي به حقيقت آهي، ان جو به اثر ٿيندو آهي، ان جو به اثر ٿيندو آهي. ذهن تي اثر ٿيندو آهي. قرآن حديث منجهان ثابت آهي. ها هڪڙي ڳالهه ضرور آهي، اهو جادو ڪفر جو ڪم آهي ۽ اڄ پاڻ جي معاشري ۾ ٻڌائيندو هلان وڏي پئماني تي جادو ڪيو وڃي ٿو. ماڻهو اچن ٿا، ڪلهه هڪڙو ماڻهو مون وٽ آيو، جادوگرن کي هي معنيٰ پئسا ڏيندا آهن، جادوگر گهڻو ڪري بيدين، منحوس، پليت قسم جا انسان هوندا آهن، دين کان دور. ڪڏهن ڪڏهن بوتو ڳوٺائيندا آهن، ان ۾ سيون هڻندا آهن. ڪڏهن توهان جي گهر جي اندر ڪنهن کي چوندا ته وڃي تعويذ اڇلائي اچو، توهان جي بستري ۾ ڪليون هڻي ويندا آهن. گهر وارن جي ذريعي جادو بلڪل ڪيو ويندو آهي ۽ اثر به ٿيندو آهي، اثر به ٿيندو آهي. هاڻي سوال ٿو پيدا ٿئي، اثر ته ٿئي ٿو پر اثر جو ڪو ٽوڙ آهي يا نه؟ ائين ته ڪونهي ته رب العالمين اسان کي نڌڻڪو ڇڏي ڏنو هجي. قرآن ۾ ثبوت آهي جادو جو اثر ٿيندو. سليمان عليه السلام جي دور ۾ جادوگر ڇا ڪندا هئا؟ اهڙو جادو ڪندا هئا جو زال ۽ مڙس پاڻ ۾ وڙهي پوندا هئا. ڌار ڪري ڇڏيندا هئا. جادو جي اثر جي ڪري زال مڙس وڙهي پوندا هئا، هڪ ٻئي کان الڳ ٿي ويندا هئا. پر اتي رب هڪڙي آٿت ڏني، رب ڏڍ ڏنو. اهو ڏڍ ڪهڙو؟ وما هم بضارين به من احد الا باذن الله. وما هم بضارين به من احد الا باذن الله. اهي جادوگر ڪنهن کي به نقصان نه ٿي پهچائي سگهيا جيستائين الله جو حڪم نه هجي. هاڻي ثبوت ڇا مليو؟ الله جي حڪم کان سواء نقصان نه ٿا پهچائي سگهن. هاڻي رب جي مدد ڪيئن وٺجي جو جادوگر اثر نه ڪري سگهي؟ مدد وٺبي قرآن جي ذريعي. مدد وٺبي الله جي ذڪر جي ذريعي. الله جي پياري پيغمبر جيڪي دعائون سيکاريون آهن، صبح جو پڙهو فجر نماز کان پوء، مغرب کان پوء، رات جو سمهڻ مهل، خصوصا آيت الڪرسي، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، سورة البقره جون آخري ٻه آيتون رات جو سمهڻ مهل. توفيق رب ڏني آ سورة البقره، سورة الرحمان اهي پڙهو انشاء الله جادو جو اثر به ختم ٿي ويندو بلڪه شيطان به توهان جي ويجها ڪونه ايندا. آيت الڪرسي ڪا معمولي آيت آ. پوري دنيا جا شيطان ۽ جن گڏجي پون آيت الڪرسي جو مقابلو نٿا ڪري سگهن. قرآن معمولي ڪتاب ڪونهي، ياد رکي ڇڏيو. هي الله وڏو پاڻ کي انعام عطا ڪيو آهي. رب فرمائي ٿو، جيڪڏهن هن قرآن کي آئون جبل تي نازل ڪريان ها ته ڦاٽي پوي ها، ٽڪرا ٽڪرا ٿي وڃي ها. هاڻي اندازو لڳايو، جبل مائونٽ ايورسٽ 29,000 فٽ بلند آهي، ان تي به قرآن نازل ٿئي ها نه، هي ٽڪرا ٽڪرا ٿي وڃي ها. پرزا پرزا ٿي وڃي ها. اها قرآن جي طاقت، ڇا ان قرآن سان ڪو شيطان، ڪو جادوگر، ڪو ڀوپو، ڪو جن مقابلو ڪري سگهي ٿو؟ ۽ ان جي لاء وڏو عالم هجڻ شرط ڪونهي، ٿورو گهڻو قرآن سڀ ياد ڪريو. ڀوپن کي پنهنجي گهر ۾ نه آڻيو. اهي ڀوپا گهڻو ڪري پيشه ور هوندا آهن، جن لائيندا ڇا، جن چاڙهي ويندا آهن. جيڪو انهن جي ور چڙهيو، ٺيڪ ڪونه ٿيندو. ڪاروباري آهن نه، جن جو ڌنڌو آهي، سو ڌنڌي مان ته ڪرندو. ٺڳ ڊاڪٽر پيا هلائيندا آهن. هر پندرهين ڏينهن چيڪ ڪرائي وڃجي. لکين روپيا لٽي ويندا آهن ظالم، جيڪي ظالم آهن. ڪي چڱا به آهن، اڪثر اهي ڀوپا به گهڻو ڪري ائين آهن، سڀ نه. توهان کي پيا هلائيندا. ڪڏهن 5000 وٺندا، ڪڏهن 10,000 وٺندا، ان بهاني سان معنيٰ ته اوهان کي پيا ڦريندا، تان جو توهان کي ڀينگيو ڪري ڇڏيندا. ڇو ٿو گهر ۾ آڻين پنهنجي نوجوان نياڻين ڀوپي جي حوالي؟ هٿ پيو لڳائي، اڪيلائي پيو اختيار ڪري، بي پرده پيو ڪري. توکي پاڻ کي قرآن ياد نه آهي؟ ان کان وڌيڪ عمل ڪرڻ وارو تون آهين. اهي ڀوپا گهڻو ڪري بي عمل هوندا آهن، گهڻو ڪري. پاڻ قرآن پڙهو، پنهنجون نوجوان نياڻيون ٻين جي حوالي نه ڪريو. وڏا فتنا ٿيا آهن، آئون ان جو گواهه آهيان. ڪيترا واقعات پيش آيا آهن. الله جي نبي جو فرمان ڪڏهن غلط نٿو ٿي سگهي، غير عورت غير مرد جڏهن اڪيلا ٿيندا، ٽيون شيطان وچ ۾ اچي ويندو. قرآن پڙهو پاڻ تي، اوهان جيڪو بيمار آهي ان تي پڙهو، آيت الڪرسي پڙهو، سورة البقره جو آخري ٻه آيتون پڙهو، قل اعوذ برب الفلق پڙهو، قل اعوذ برب الناس پڙهو، سورة البقره پڙهو، سورة جن پڙهو، سورة رحمان پڙهو. شيطان جادو جيڪو آهي انشاء الله ٽٽي ويندو آهي. جادوگر ۾ ڪهڙي طاقت آهي؟ صحابه جو ايمان ڏسو ۽ پنهنجو ايمان. جندب ازدي رضي الله عنه صحابي آهي. بازار مان وڃي پيو. هڪڙو جادوگر کيل پيو ڪري. ان زماني ۾ سيدنا عمر بن خطاب ته پنهنجي دور ۾ آرڊر جاري ڪريو جتي جادوگر ڏسو پڪڙي اچوس، سزا موت. اسلام ۾ جادوگر جي سزا سزاء موت آ. صحابه چون ٿا سيدنا ابو عمر فاروق آرڊر جاري ڪيو اسان ٽي جادوگر قتل ڪيا. گهڻا جادوگر؟ ٽي جادوگر. جندب رضي الله عنه بازار مان وڃي پيو. جادوگر هڪڙو بيٺو آهي. پنهنجا کري به ڏيکاري پيو. هڪڙي نوجوان کي ڌڪ ٿو هڻي، سسي لهيو وڃي، وري سسي لڳيو وڃي. ماڻهو واهه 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 واهه. اسان جي قوم ائين آهي نه. شعبده بازن جي پٺيان. اهو ٺڳ هينئر پنجاب جي اندر به آهي. جو اکين منجهان ڪڍي پيو، ڪليون ڪڍي پيو. ان جا هاڻ بدمعاشي ته پڌري ٿي وئي آهي گهڻي. هڪڙو معنيٰ اقرار الحسن نالي ماڻهو ان ڪم لاء ڇڏيو آهي. الله جا ٻانها مڙس ماڻهو ٿيو، هي سڀ گهڻو ڪري ڪوڙا ٺڳ آهن. شيطان انسانن جو تعلق آهي ٻيو ڪجهه به ڪونهي. پوتل بزرگ ڪونهي، شيطان انسانن جي ياري آهي. اقرار الحسن جهڙي ماڻهو ان جا ڪم لاهي ڇڏيا آهن. سڀ ٺڳي آهي. ته هي ڇا پيو ڪري، ڌڪ هڻي ٿو سسي لهيو وڃي، وري گڏجيو وڃي. اهو ڇا آهي؟ واقعي سسي لهي ٿي؟ نه. قرآن ۾ الله تعاليٰ فرمائي ٿو، جڏهن موسيٰ عليه السلام جو مقابلو ٿيو جادوگرن سان، لٺيون اڇلائين ٿا، رسيون اڇلائين ٿا، نانگ بنجي ويا. ڇا لٺيون ۽ رسيون نانگ بنبا؟ الله فرمائي ٿو، سحروا اعين الناس، انهن ماڻهن جي اکين تي جادو ڪري ڇڏيو، نظربندي ڪري ڇڏي. ڇا ٿيندو آهي جادو جي اندر شيء بدلبي ڪونهي، ساڳي هوندي آهي. ڏسڻ واري کي ٻي نظر ايندي آهي. آهن لٺيون، آهن رسيون، پر نظر اچن پيون ته نانگ آهن. هي ڌڪ هڻي سسي لاهي ٿو، لهي ڪونه ٿي. پر ڏسڻ وارن کي محسوس ٿئي پيو سسي لهي وئي آهي. صحابي جندب رضي الله عنه، الله هي صحابه جو ايمان، جيڪي پياري پيغمبر جي صحبت ۾ رهيا سي مجاهد هئا، پاڻ وانگر بزدل ۽ ڀاڙيا ڪونه هئا، وهم پرست ڪونه هئا. موحد هئا، پڪا توحيدي. ڏٺائين فتنو پيدا ڪري پيو، تلوار ڪڍيائين، ٺڪا ڪرائينس ڌڪ، سسي وڃي پرتي ڪري. جادوگر جي، چي هاڻ جيئرو ڪري پنهنجو پاڻ کي. ٻين کي جيئرو پئي ڪيائين نه، هاڻي پنهنجو پاڻ کي جيئرو ڪري. جيئرو ٿيندو؟ ڌوڙ ٿي رهيو، ڌوڙ ٿي رهيو. هي آهن مؤمن ۽ مجاهد. پنهنجي ايمان کي مضبوط ڪريو، موحد انسان بزدل ڪونه هوندو آهي. شيطان جن ڪجهه نٿا ڪري سگهن، توهان پاڻ انهن جو دماغ خراب ڪيو آهي. گهر جي اندر بزدلانه ڳالهيون ڪري ٻارن کي ڊيڄاريو ٿا، عورتون ويچاريون ڊڄيو ويون، هو شيطان هلن پيا، هينئر به موجود هوندا، هلن پيا، ڳالهيون ٻڌن پيا ته هي ته بزدل آهن، هي ته ڀاڙيا آهن، حملو ڪبو. ڇڏبو ڪونه هنن کي. ٻڌن پيا. پنهنجي گهر جي اندر ايمان جي ڳالهه ڪريو، بهادري جي، ڀڄي ويندا پيا. جڏهن توهان کان بزدلانه ڳالهيون ٻڌن ٿا، پوء سوچين ٿا ته هاڻ هتي زمين سڻڀي آ، حملو ڪبو. پوء حملو ڪندا آهن. قرآن ۾ به آهي نه، سورة جن پڙهو، اڳي ماڻهو جاهليت جي دور ۾ سفر ڪندا هئا رات جو. پوء جڏهن ڪنهن جهنگ ۾ ترسي پوندا ته هڪڙو ماڻهو ٿي چوندو ته اي هن وادي جا جن اسان تنهنجي پناهه ۾ اچون ٿا. اي هن وادي جا جن اسان تنهنجي پناهه ۾ اچون ٿا. الله تعاليٰ ڇا ٿو فرمائي؟ فزادوهم رهقا، انهي ڳالهه انهن جنن جو دماغ مرڳو خراب ڪري ڇڏيو. سرڪشي وڌائي ڇڏي، هي ته اسان کان ڊڄن پيا، هي ته اسان کان ڊڄن پيا. نتيجتن انهن تي حملو ڪري ڏيندا هئا. پر جڏهن ان شيطان کي خبر پئجي وڃي هتي منهنجي دال ڪونه ڳرندي، مقابلو ڪندو ڀڄي ويندو وڃي. جادو کان بچڻ جو طريقو اهو آهي الله جي ڪلام سان تعلق، پنهنجو پاڻ کي پاڪ رکو، گهر ۾ خراب شيون نه هلايو، بي حيائي جون فلمون به نه هلايو، قرآن جي تلاوت هجي، نماز پنج وقت پڙهي وڃي، رب توفيق ڏني آ تهجد پڙهو ۽ گهر جي اندر توحيد جي ڳالهه ڪريو. خبر پئي جنن شيطانن کي هتي اسان جي دال ڪونه ڳرندي، ڀڄي ويندا نه ميدان ڇڏي. الله اڪبر. الله جي رسول فرمايو، جادو گناهه ڪبير آهي، معنيٰ ڪفر جو ڪم آهي، ان جي سزا سزاء موت آهي. اسلامي حڪومت هجي، اهڙن جادوگرن کي قتل ڪيو ويندو. ٽئين نمبر تي الله جي پياري پير فرمايو، وقتل النفس التي حرم الله الا بالحق، ڪي نفس کي قتل ڪرڻ گناهه ڪبير آهي، ڪي انسان کي مارڻ ناحق. ها هتي شرط آهي، حق سان ماري سگهجي ٿو، حق سان ماري سگهجي ٿو. اهو حق ڇا آهي اهو ٻڌائيندو هلان. حق سان مارڻ جي اجازت آهي، پر اها اجازت به وقت جي حڪومت کي آهي، توهان کي ڪونهي. مثال طور هڪڙو ماڻهو مسلمان هو، مرتد ٿي ويو، ان جي سزا سزاء موت آهي، پر توهان ڪونه ڏيندؤ، وقت جي حڪومت ڏيندي. ياد رکي ڇڏيو، سزائون ڏيڻ وقت جي حڪومت جي ذميداري آهي، توهان جي ڪونهي. هڪڙو مرتد ٿي وڃي، ٻيو ڪهڙو؟ ٻيو جيڪو شادي شده ٿي زنا ڪري. شريعت فرق رکيو آهي، ڪنوارو زنا ڪري ان کي 100 ڦٽڪا هنيا ويندا، سال جي لاء ڏيهه نيڪالي، پر شادي شده زنا ڪري سزا سزاء موت آهي. اڄ پاڻ کي ڊپ آهي؟ الله رحم فرمائي، هن دور جي اندر آئون سمجهان ٿو جيڪي ماڻهن جون حالتون ڏسون پيا، ڪنوارن کان وڌيڪ شادي شده زنا ڪن پيا، ڪنوارن کان وڌيڪ. ڪنوارا اڃا ويچارا ڊڄن پيا، پر شادي شده گهڻو ڪري جرئتمند هوندو آهي، گهڻو ڪري جرئتمند هوندو آهي. شادي شده جيڪي آهن تن جي اندر زنا جو معنيٰ ته رواج گهڻو آهي. اهو بچيو پيو اسلامي حڪومت ڪونهي. جيڪڏهن ثبوت ملي وڃن توکي پٿر هڻي ماريو ويندو، سنگسار ڪيو ويندو، توکي سزاء موت جو حقدار آهين. ڪهڙو طور جواز آهي؟ گهر ۾ نڪاح واري تنهنجي زال ويٺي آهي، تون ڪارو منهن ٻاهر پيو ڪرين، ڪهڙو جواز آهي؟ جيڪڏهن ضرورت اٿئي ٻي شادي ڪر، اسلام روڪيو ته ڪونهي، ٽي ڪر، چار ڪر، طاقت آهي ته، ورنه هڪڙي به ڪافي آهي، پر زنا جي لاء ڪو به رستو ڪونهي. ياد رکي ڇڏيو، زنا جي لاء ڪو به رستو ڪونهي، پر جيڪڏهن ڪنوارو آهي موتي سزا ڪونهي. ڇو؟ شريعت فرق ڪيو آهي ان جي ڪري جو ڪنوارو شادي شده ڪونهي، ٿي سگهي ٿو پنهنجي جذبات کان مغلوب ٿي حرام ڪم ڪري ڇڏي. اسلام نرمي ڪئي آهي، سو ڦٽڪايا ويندا، پر شادي شده جي لاء جواز ئي ڪونهي. زال گهر ۾ موجود آهي، تو ڪيئن گندو ڪم ڪيو؟ شريعت سزاء موت رکي آهي ان جي لاء. اهو ٻيو قسم حق سان قتل ڪرڻ، پر سزا ڪير ڏيندو؟ وقت جي حڪومت. ٽيون، ڪير قتل ڪري مسلمان کي، بدلي ۾ قصاص طور وقت جي حڪومت ان کي قتل ڪندي. توهان جو ڪو ماڻهو مارجي ويو نه، توهان ڪونه ٿا ماري سگهو. ڏسو اسلام جي عظيم حڪمت، توهان جو ڪو ماڻهو ناحق قتل ٿي ويو، توهان بندوق کڻي انهي ڌر جو ماڻهو ماري ڇڏيو، نتيجو ڇا نڪرندو؟ اها باهه ٿڌي ٿيندي؟ نه، پلاند شروع ٿي ويندو، بدلو شروع ٿي ويندو، وري توهان جو ماڻهو ماريندا، وري توهان جو ماڻهو ماريندا، سلسلو جاري رهندو. اسلام ڇا چيو ته نه، اوهان کي سزا ڪونهي ڏيڻي، وقت جي حڪومت سزا ڏيندي. هاڻي وقت جي حڪومت جي خلاف ڇا ٿو ڪري سگهي؟ ڀئي مون ته سزا ڪونه ڏني آهي، وقت جي حڪومت ڏني آهي، حڪومت جي خلاف ڇا ڪندو؟ ته قصاص طور جڏهن ان کي قتل ڪيو ويندو قاتل کي، ته وقت جي حڪومت سزاء موت ڏيندي. پر ها، مقتول جي وارثن کي ٻه اختيار ٻيا به آهن. جيڪڏهن چاهي ديت وٺي، ادا ديت آئون وٺان ٿو، منهنجو هن ماڻهو ماريو ته آهي، پر ديت ادا ڪري. ديت گهڻي آهي؟ اسلامي شريعت ۾ 100 اٺ. ان زماني جي اندر اڄ هڪڙو اٺ به قريبن اڍائي ٽي لک جو آهي. ويهي سوچو، 100 اٺ معنيٰ 2 کان 3 ڪروڙ رپيا. خون بها ديت جي رقم اندازن. چڱو خاصو ڏئي سگهندو؟ 2 کان 3 ڪروڙ. هتي جيڪي سردار اپر سنڌ ۾ فيصلا ڪن ٿا نه، اهي شرعي فيصلا ڪونهن، ان ۾ سزا ايتري ڪونه ايندي آهي. هڪڙي جي ديت وئي 108 جي برابر رقم ان کي ڏيڻي آهي، 100 اٺن جي برابر، جيڪي چڱا اٺ هجن. جيڪڏهن توهان ان جي قيمت 3 لک روپيا لڳايو ته 3 ڪروڙ، 2.5 لک لڳايو ته 2.5 ڪروڙ مقتول جي وارثن کي پئسا ڏيڻا آهن. اها ٻي صورت آهي. ۽ ٽين صورت ڪهڙي آهي ته مقتول جا وارث الله ڪارڻ معاف ڪري ڇڏين، الله ڪارڻ، اهو سڀ کان ڀلو ڪم آهي. ادا قتل ته اسان جو ماڻهو هنن ڪري ڇڏيو، اسان کي نه پئسا گهرجن نه اسين قصاص ٿا وٺون، اسان الله ڪارڻ معاف ڪريون. ان ۾ خبر آهي ڪيڏي وڏي برڪت آهي. آهي ته شيء ڏکي، پنهنجي مائٽ جي قاتل کي معاف ڪرڻ ڪا سولي ڳالهه ڪونهي، پر وڏو فائدو آهي. بعض اوقات ڇا ٿيندو آهي، اهي ماڻهو زندگي ڀر توهان جا غلام ٿي ويندا آهن. يار هنن ماڻهن کي شاباس هجي، اسان هنن جو ماڻهو ماريو تڏهن به هنن معافي ڏئي ڇڏي. سڄي زندگي جيڪڏهن ضمير هوندن توهان جا نوڪر ٿي گذاريندا. هي ٽي صورتون حق واريون صورتون آهن، ان کان سواء اسلام چوي ٿو ڪنهن کي مارڻ اهو ناحق خون آهي، گناهه ڪبير آهي. ۽ الله تعاليٰ قرآن ۾ ڇا فرمايو؟ الله اڪبر! آئون يقين سان چوان ٿو اڄ دنيا ڪٿي وڃي پهتي آهي؟ ايڪيهين صدي هلي پئي، پنهنجو پاڻ کي دنيا وڏي ترقي يافته سمجهي ٿي، وڏا وڏا اديب آيا آهن، شاعر آيا آهن، پر انسان جي زندگي جي اهميت جيڪا قرآن بيان ڪئي آهي، الله جو قسم اڄ تائين ڪو بيان ڪونه ڪري سگهيو، نه ڪري سگهندو. اها آيت ڪهڙي؟ من قتل نفسا، جنهن هڪڙو ماڻهو ماريو، ناحق ماريو، ناحق هڪڙو ماڻهو قتل ڪيائين، فڪانما قتل الناس جميعا، ڄڻ هن پوري انسان ذات کي قتل ڪري ڇڏيو، سڀني انسانن کي قتل ڪري ڇڏيو. اهڙو ڪو مثال ڏئي سگهي ٿو؟ هڪڙي انسان کي ناحق مارڻ معنيٰ پوري انسان ذات کي قتل ڪرڻ. آهي ڪي دنيا جي ڪتاب جي اندر اها طاقت؟ اهو ايڏو وڏو گناهه آهي. چوٿين نمبر تي واڪل الربا، وياج کائڻ. وياج کائڻ گناهه ڪبير آهي ۽ ايڏو وڏو گناهه آهي جو قرآن ڪريم ۾ ان گناهه جي باري ۾ جيڪا سزا آئي آهي ان جو جيڪو ذڪر ٿيو آهي اهڙي سزا ڪنهن ٻئي ڏوهاري جي لاء بيان ڪونه ٿي آهي. خبر اٿو اها ڪهڙي سزا آهي؟ يا ايها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا ان ڪنتم مؤمنين. اي ايمان وارو الله کان ڊڄو، جيڪو وياج پويان باقي رهيو آهي تنهن کي ڇڏي ڏيو. فإن لم تفعلوا، ائين نٿا ڪريو، فاذنوا بحرب من الله ورسوله، ته پوء الله ۽ ان جي رسول سان جنگ جي لاء، لڙائي جي لاء، تيار ٿي وڃو. اهڙا لفظ ڪنهن ٻئي گناهه جي باري ۾ آيا آهن؟ اهڙا لفظ ڪنهن ٻئي گناهه جي باري ۾ آيا آهن؟ الله رسول سان جنگ آهي. وياج کائڻ وارو، وياج ڏيڻ وارو، لکڻ وارو، شاهد، الله جو نبي فرمائي ٿو سڀني تي الله جي لعنت آهي، سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن. معاف ڪجو، اسان جو بينڪنگ نظام سڄو وياج تي آهي. اتي ماڻهو ويچارا نوڪري پيا ڪن، ڪاتب به آهن، لکن به پيا، شاهد به آهن، شاهد به آهن، ڪاتب به آهن. الله جو نبي ڇا ٿو چوي؟ کائڻ واري تي به الله جي لعنت، کارائڻ واري تي به الله جي لعنت، لکڻ واري تي به الله جي لعنت، شاهدن تي به الله جي لعنت. اهي سڀ جا سڀ گناهه ۾ برابر جا شريڪ آهن، گهٽ وڌ ڪونهي. جيترو کائڻ وارو آهي، لکڻ وارو به اوترو آهي. جيترو کارائڻ وارو آهي، شاهد به اوترو گناهگار آهي. ايڏو وڏو گناهه آهي. اڄ ڪيترا مسلمان آهن، وڏا وڏا دولتمند زميندار به اهڙا آهن، بدنصيب ڪي غريب کي اوڌر ڏيندا آهن، واڻيا ته وٺن پيا، مسلمان به ان کان وياج وٺن پيا. آهي ويچارو مسڪين مجبور ٿي پيو، حالانڪه ڪوشش ڪري اهو وياج تي قرض نه کڻڻ گهرجي. الله جا ٻانهو بچو ان کان. رب تي توهان جو ايمان آهي يا ڪونهي؟ رب تي ايمان رکو، الله کان ڊڄو، بک ڪونه مرندؤ. قرآن جي آيت پڙهي ٻڌايان. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. الله سوره طلاق فرمائي جيڪو الله کان ڊڄي ٿو، حرام کان بچي ٿو، رب ان جي لاء تڪليف مان نڪرڻ جا رستا پيدا ڪري ۽ ان کي اتان روزي ڏي ٿو جتان ان جي وهم و گمان ۾ به نه هوندو. ان جو گواهه پاڻ آهيان. صرف تحديث نعمت طور ٻڌايان ٿو. الله رياڪاري کان بچائي، تڪبر کان بچائي. ريٽائر ٿيس پئي، اسان کي جي پي فنڊ تي وياج ملندو آهي. جڏهن نوڪري ۾ ويندا آهيون، پهرين پهرين اسان جي سامهون فارم ايندو آهي، توهان کي جي پي فنڊ اوهان جو هر مهيني ڪٽيو ويندو، ان تي وياج ملندو، تون وٺڻ چاهين ٿو يا نه؟ مون نوڪري جوائن ڪئي. الحمدلله شاهه صاحب سان گڏ رهڻ وارا ماڻهو ائين ڪونه هوندا آهن. شاهه صاحب جي دوستي جو وڏو اثر هو. مون هن کي لکي ڪونه ڏنو ته وٺندس. مون پهرين شاهه صاحب کي فون ڪئي. پنهنجي وڏي عالم کان پڇان. علم ناهي، وڏي عالم سان رابطو ڪريو. فاسألوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون نٿا ڄاڻو اهل علم کان پڇو. هر علم واري کان مٿي عالم آهي. فوق ڪل ذي علم عليم هر علم واري کان مٿي علم وارو آهي. شاهه صاحب کي فون ڪيم. ان زماني ۾ هي جيڪا لينڊ لائين هئي موبائل ڪونه هئا. ٻڌايومانس شاهه صاحب جو پٽ وياج آهي نه وٺجي حرام آهي. پوء منهنجي همت وڌائڻ جي لاء واقعو ٻڌايائين. جي پاڻ جو هڪڙو جماعتي سنڌ سيڪريٽريٽ ۾ 1968 69 واري دور جي اندر شايد غالباً ملازم هو، رٽائر ٿيو، ان زماني ۾ اڍائي لک رپيا انهي جي پي فنڊ تي ان کي وياج مليو. کڻي آيو، گهر آڻي تيلي ڏئي ساڙي ڇڏيو. ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن سائين ڀلا توهان استعمال نٿا ڪريو، ڪنهن غريب کي ڏيو. الله جا ٻانها ياد رکو جيڪا شيء پليت آ، حرام آ، ٻئي مسلمان کي ڏيڻ به جائز ڪونهي. الله جي نبي فرمايو، اوهان تيستائين مؤمن نه ٿا ٿي سگهو جيستائين جيڪا شيء توهان کي پسند آهي پنهنجي ٻئي مسلمان ڀاء جي لاء پسند نه ڪريو. جڏهن مون کي پسند ڪونهي ٻئي کي ڇو ڏيان؟ حلال مان ڏيان نه حرام مان ڇو؟ ها وڏا وڏا مولوي مون کي ياد آهي آئون ويس آفيس ۾ چيم ادا اهو مائنس ڪر مون کي نه گهرجي. ان ڪلارڪ جا لفظ اڄ تائين منهنجي ڪنن ۾ گونجن پيا. جي الله جي گهر ۾ ويٺو آهيان. مون کي چي ڊاڪٽر صاحب توهان کان وڌيڪ وڏي ڏاڙهي وارا آيا اهي پئسا وٺي ويا آهن توهان نٿا وٺو. مون چيو نه ادا منهنجي نزديڪ حرام نه کپي. ڇڏيم. يقين ڄاڻو قرآن جي جيڪا آيت پڙهي ان جي صداقت مون پنهنجي اکين سان ڏٺي آهي. الله جي ڪلام جي صداقت مون پنهنجي ذات ۾ ڏٺي. 15 لک قريبن ڇڏيا. رب منهنجي مدد ڪئي رٽائرمينٽ کان پوء شايد 18 لک روپيا مون کي ڪنهن نه ڪنهن حوالي سان ڪٿان نه ڪٿان ملي ويا. اعتبار ڪندو مون کي جاء ٺاهڻ جي لاء پئسا نه هجن. هاڻ سڄي زندگي صرف نوڪري ڪئي الله جي دين جي لاء معنيٰ ڪڏهن نه اسپتال کوليسون نه ڪڏهن معنيٰ زمينداري ڪئيسون نه ڪڏهن دڪان هلايوسون سڄي زندگي الله جي دين جي لاء وقف ڪئي آهي. رب العالمين قبول فرمائي سموري زندگي صرف الله جي دين جي لاء. اڄ به منهنجي اسپتال ڪونهي صرف پينشن جا پئسا آهن. رب مدد ڪيئن ڪئي؟ ڪراچي مان هڪڙو ماڻهو هلي آيو. مون کي سڃاڻندو به ڪونه هو. آئون به ڪونه سڃاڻندو هوس. پهرين ملاقات ٿي. آيو منهنجي لائبرري ڏٺئين. ڪتاب پٽ تي پيا آهن ڪي ڪٿي پيا آهن. ڊاڪٽر صاحب هي؟ مون چيو ته مون وٽ ته پئسا ڪونهي. اوڏي مهل اعلان ڪئي ڊاڪٽر صاحب کي پوري جاء ٺاهي ڏيکار. ڪا به شيء هن گهر جي اندر نه رهي. لائبرري، گهر، ڊبل ماڙ. 18 لک جو ڪم تقريبن هڪڙو ماڻهو ڪرائي روانو ٿي ويو. آئون پڇان ٿو الله جي مدد آهي يا ڪونهي؟ جيڪو مون کي سڃاڻندو به ڪونه هو. يار الله تي توڪل ته ڪريو، رب ڏسو ڪيئن ٿو مدد ڪري. قرآن ۾ فرمائي نه، اتان مدد ڪندو آهيان جتان وهم و گمان ۾ ڪونه هو. منهنجي وهم و گمان ۾ هو ته اهڙو ماڻهو ڪو ايندو جنهن کي آئون سڃاڻندو به ڪونه هوندس، هو مون کي ڪونه سڃاڻندو هوندو. هي ڪٿان آيو؟ الله تي توڪل ڪري ڇڏيو حرام کي، رب رستا پيدا ڪندو، منهنجو ايمان آ. وياج کي ڇڏيو، رشوت کي ڇڏيو. ڇو ٿا رشوت کائو؟ ڇو ٿا رشوت کائو؟ الله اڪبر. آئون انچارج هو سٽي او پي ڊي جو، قريبن 8 سال جي قريب مون ڊيوٽي ڪئي. ٻيو هڪڙو ڳوٺ مون کي ياد آهي مير محمد پرياڙ جو، 5 سال اتي سروس ڪيم. هزارين روپين جون دوائون مون کي ملنديون هيون. الله رياڪاري کان بچائي. صرف تحديث نعمت طور ملايان ٿو، ڪڏهن مون هڪڙي گوري ڪونه کنئي. ڪڏهن هڪڙي گوري ڪونه کنئي. منهنجي نياڻي بيمار هوندي هئي، دوا جي ضرورت هوندي هئي، اسپتال ۾ پئي اتان ڪونه کڻندو هوس، يا ڪنهن غريب کي ملي آئون وڃي اسٽور تان وٺندو هوس. مون اها دوا اسٽور تان ورتي، پنهنجي اسپتال مان ڪونه کنئي، حالانڪه کڻي پئي سگهيس. رب العالمين تڏهن پنهنجون رحمتون نازل ڪري ٿو، تڏهن توفيق ڏئي ٿو، جڏهن توهان حرام کان بچو ٿا. ورنه اسان جو هي اهو دور هلي پيو، جنهن کي پوسٽ ملي ٿي اهو ڀينگ ڪري ٿو، جيترو موقعو ملي سو ڪم لائي ٿو. هي وڏو گناهه آهي وياج کائڻ. ان کان پوء وري الله جي پياري پيغمبر پنجون گناهه ٻڌايو، ٻڌائيندو هلان مختصر ٽائيم جي اندر، واڪل مال اليتيم، يتيم جو مال کائڻ. اهو ٻارڙو جنهن جو پيء گذاري وڃي، اڃا ننڍڙو آهي، بالغ ڪونه ٿيو آهي، يتيم آهي، ان جو مال کائڻ گناهه ڪبير آهي. قرآن ۾ الله فرمائي ٿو جيڪي اهي مال کائن ٿا يتيمن جو، پنهنجي پيٽ ۾ باهه ڀرين ٿا. انما ياڪلون في بطونهم نارا وسيصلون سعيرا، پنهنجي پيٽ ۾ ماني ڪونه پيا کائين، باهه کائين پيا ۽ جلدي جهنم جي اندر داخل ٿيندا. خدا را غور ڪريو ڪيترا آهن مسلمان، ڪيترا مسلمان آهن جن مير مختيار ڪار ۽ تپيدار سان گڏجي پئسا ڏئي يتيم ٻار جي ملڪيت منتقل ڪري ڇڏي پنهنجي نالي. اهڙا آهن ماڻهو، خبر آهي اڃا ٻارڙو ننڍڙو آهي، صغير آهي ويچارو، ڇا ڪري ويا، رڪارڊ بدلائي ويا، پئسا ڏئي بيوه عورتن جو ملڪيتون ڦوائي ويا. اهي شيون توکي ڦٻي وينديون؟ ڪڏهن به ڪونه ڦٻيون. دنيا ۾ به عذاب، آخرت ۾ دردناڪ عذاب. هي قرآن جي آيت آهي. يتيم ته اهو ٻار آهي جنهن سان نيڪي ڪرڻ گهرجي. توهان جي پاڙي ۾ رهي ٿو، ڪو مائٽ آهي، هلي وڃو. الله جي رسول هڪڙو ماڻهو هلي آيو، يا رسول الله منهنجي دل ڏاڍي سخت ٿي وئي آهي. اڄ پاڻ سڀني دليون سخت آهن، دليون سخت ٿي ويون تمام. اهو پراڻا دور هئا جڏهن قرآن ماڻهو ٻڌندا هئا روئي پوندا هئا، حديثون ٻڌندا هئا روئي پوندا هئا. هاڻي ايڏيون دليون سخت آهن، جنازو وڄي پيو ٽهڪ پيا ڏين، کل مسخري ديني پروگرامن جي اندر، معنيٰ دليون سخت آهن. امام مالڪ بن دينار جو قول آهي غالباً ته الله ٻانهي کي جيڪي سزائون ڏنيون آهن ان ۾ سڀ کان وڏي سزا آهي دل جو سخت هجڻ. قرآن به اثر نه ڪري، حديث به اثر نه ڪري. هي ماڻهو هلي آيو، الله جي رسول منهنجي دل سخت آهي، اهڙو ڪو نسخو ٻڌايو دل نرم ٿي وڃي. پاڻ ٻه شيون ٻڌائين ٿا، ڳنڍ ڏئي ڇڏيو، عمل ڪريو، چاهيو ٿا دل نرم ٿئي. پاڻ فرمائن ٿا اطعم المسڪين، مسڪين کي کاڌو کارايو. پاڻ دولتمندن کي کاڌو کارائيندا آهيون، دعوتون ڪندا آهيون، مسڪين ويچارو صدا به هڻي، در تي به هلي اچي، ماني ڪونه کارائينداسون. ٺڳ آهي، اداڪار آهي، ڪوڙ ٿو ڳالهائي، هو صدا پيو هڻي. ياد رکي ڇڏيو، جيڪو چوي ٿو مون کي ماني کارايو، توهان ان جي دل چيري ڪونه ڏٺي آهي، کارائي ڇڏيو. پوء ڪڏهن توهين عمل ڪندا قرآن تي؟ ڪڏهن عمل ڪندا؟ هر ماڻهو کي توهان چوندا ٺڳ آهي، هر ماڻهو ڪوڙو آهي. ڪڏهن توهان عمل ڪندو قرآن تي؟ چوي ٿو ادا خالي پيٽ آهيان، بکايل آهيان، ماني کارايو. الله اڪبر. اهڙيون ڳالهيون ٻڌائڻ نه گهرجن، پر وري ٻڌايان ٿو. الله مون کي رياڪاري کان بچاء. بار بار منهنجا رب، آئون معافي جو طلبگار آهيان. آئون پنهنجي گهر واري کي چوندو آهيان ته جڏهن ڪو ماڻهو در تي صدا هڻي، واقعتاً غريب مسڪين آهي، منهنجو ڪهڙو به گهر ۾ ٻوڙ رکيل هجي، کڻي ان کي ڏئي ڇڏجين، ماني ڏئي ڇڏجين، آئون ايندس، ڪڏهن تو تي اعتراض ڪونه ڪندس، تو ڇو ڏني، آئون لسي سان ماني انشاء الله کائي وٺندس. آئون ڪڏهن ڪونه چوندس ته مون کي تو ڇو ماني منهنجي ڏني. بهترين کان بهترين ٻوڙ هجي، ڏئي ڇڏجين. ڪڏهن قرآن تي اسين عمل ڪنداسون؟ الله جي رسول فرمايو، يتيم مسڪين کي کاڌو کارائي، وامسح راس اليتيم، يتيم ٻارڙو هجي يا ٻارڙي هجي، ان جي مٿي تان هٿ ڦير. هٿ ڦيرڻ مان مراد واقعتن هٿ ڦيرڻ به آهي ۽ هٿ ڦيرڻ مان مراد ان جي سار سنڀال لهڻ به آهي. يتيم ٻارڙو آهي نه، توهان مٿي تان هٿ رکندا، آئون پڇان ٿو ڪهڙو خيال ايندو؟ پهرين خيال اهو ايندو، يار ٿي سگهي ٿو سڀاڻي آئون به مري وڃان ۽ مرندس يقينن ۽ منجڙا منهنجا ٻار ويچارا صغير هجن، ڇا ٿيندو؟ آئون مري وڃان منجڙا منهنجا ٻار به ننڍڙا هجن، ڇا ٿيندو منهنجي ٻارن جو؟ دل خيال ايندو، اکين ۾ لڙڪ اچي ويندا، دل نرم ٿي ويندي. الله جي نبي فرمايو، يتيم ٻار جي مٿي تان هٿ ڦير، مسڪين کي کاڌو کاراء، الله تنهنجي دل نرم ڪري ڇڏيندو. ٽائيم ٿئي پيو، ڇهون گناهه، پاڻ فرمائن ٿا، جنگ جي ميدان ۾ دشمن کي پٺي ڏيڻ ڀڄڻ، پٺي ڏيئي ڀڄڻ به وڏو گناهه آهي. مري وڃي پوئتي ڪونهي هٽڻو، جان هلي وڃي ميدان جنگ مان ڀڄڻو ڪونهي. ٽائيم ڪونهي ورنه واقعو ٻڌايان ها جعفر بن ابي طالب رضي الله عنه جو، حضرت علي جو وڏو ڀاء، جنگ موته ۾ شهيد ٿيو، 90 زخم هئا، هڪڙو پٺي تي ڪونه هو، هڪڙو پٺي تي ڪونه هو، ٻئي ٻانهون ڪپجي ويون، 90 زخم ڇاتي تي، هي مجاهد هئا. ۽ ستون ۽ آخري گناهه، مختصر ٽائيم اذان جو ٽائيم ٿئي پيو، پاڻ سڳورا فرمائن ٿا، اهو آهي ته جيڪي مؤمنه عورتون آهن، بي خبر انهن تي بهتان هڻڻ. اڄ پاڻ اهڙا ماڻهو آهن نه، اهڙا ظالم آهن، ڪا ويچاري شريف عورت آهي تڏهن به هڻي ڇڏندا الزام او بدڪار آهي، فلاڻي سان هن جي دوستي آهي، استغفر الله، الزام هڻندي دير ئي ڪونه ڪندا آهن. اهو گناهه ڪبير آهي. هتي ذڪر عورت جو ٿيو آهي پر مرد تي بهتان هڻڻ به گناهه ڪبير آهي. جيڪڏهن اسلامي حڪومت هجي ها نه، ڇا ٿئي ها؟ قاضي توهان کي گهرائي ها، تون چوين ٿو فلاڻو مرد فلاڻي عورت خراب آهي، چار شاهد وٺي آ، ڏيکار چار شاهد ڪٿي آهن جن ڏٺو هجي برائي ڪندي. ۽ جيڪڏهن چار شاهد تون پيش نه ڪرين ها، ۽ گهڻو ڪري پيش ڪري به ڪونه سگهندين، اسلامي حڪومت هجي، توکي بيهاري 80 ڦٽڪا تنهنجي پٺي تي هنيا ويندا. ثمانين جلده، قرآن چوي ٿو 80 ڦٽڪا هڻو. ڪنهن مسلمان ڀاء ڪنهن مسلمان ڀيڻ جي باري ۾ يڪدم گندي زبان استعمال نه ڪريو، زبان درازي نه ڪريو. ها اسلام ته ائين چوي ٿو ڪنهن کي برائي ڪندي ڏٺو به هجي تڏهن پردو وجهي ڇڏيو. من ستر مسلما ستره الله يوم القيامه، جنهن مسلمان جا عيب ڍڪيا الله ان جا عيب قيامت ڏينهن ڍڪي ڇڏيندو. عيب ظاهر نه ڪريو، تون چڱو مڙس ڪونه آهين، ٻئي مسلمان ڀاء جا عيب ظاهر ڪئي الله توکي به ظاهر ڪندو، ڀري گهر ۾ لڪي ويهه، رب توکي ظاهر ڪندو، بڇڙو ڪندو ٻين جي سامهون. جيڪڏهن تنهنجي نيت آهي ٻئي مسلمان کي ذليل ڪريان، رب توکي ذليل ڪندو. حديث جا لفظ آهن، الله جي نبي فرمايو، پنهنجي گهر ۾ لڪي ويهندو تڏهن به الله ان کي بڇڙو ڪندو. دوستو ٽائيم ٿئي پيو، الله کان اها ئي دعا گهرون رب العالمين اسان کي هر وڏي گناهه ۽ ننڍي گناهه کان محفوظ فرمائي. الله تعالي اسان کي سچي توبه جي توفيق عطا فرمائي، اسان جو خاتمو ايمان تي فرمائي. واخر دعوانا ان الحمد لله.